ناظرین ميرپور بٺورو خان اني اڪبر بڪيرو جي رپورٽ موجب عوامي تحريڪ طرفان علي مان پرويز ميمن ساگر مجيد پرياڙ عزيز ميمن اسماعيل گوگڙ دريا خان ظهور ۽ مامن ڏيٿو جي اڳواڻي ۾ خيرپور ۾ زيادتي بعد قتل ٿيل مونيڪا لاڙڪ واقعي سميت سنڌ ۾ معصوم ٻارن سان ٿيندڙ زيادتين خلاف پريس کلب صوفی شاہ عنایت اڳیان احتجاج مظاہر ڪيو ان موقع تي اڳواڻي خطاب ڪونهي چيو اٿو سنڌ ۾ وڌندڙ لاقانوني سبب اهڙن واقعن ۾ واڌارو ٿي رهيو آهي سنڌ بدامنی ۽ فلوٽي اور چڑھی وئي آهي وڏيرن جي آشرواد سان جوابدار سزا کان بچي وڃن تھا ان سبب ڪري اهڙن واقعن ۾ تمام گھڻو واڌارو ٿي چڪو آهي افسوس سنڌي ماڻهن جو معصوم نياڻو ۽ ٻار محفوظ نہ آهن یا سنڌ حکومت جي ناکامی آهي پی پی سرکار سندھ میں مانن کے کوپ تحفن نہ دئی سکی ہے انہوں نے چھو تو مونیکا واقعے سمیت ساری سندھ میں اڑن واقعے میں ملس مانن کے گرفتار کرے سخت سزا ڈینی وجے بھی صورت میں سخت احتجاج کیا ہر خبر اواں جی پہنچ تھی رسندہ رہو صرف ہی صرف ایس ٹی وی نیوز